إذا السلام عليكم ورحمة الله إخوة الطلبة، مرحبا بكم في هذا المباشر الذي سنخصه في هذا الفيديو الذي سنخصه بطلبة SMP5 إلكترونيك أنالوجيك. الدرس التالي اللي هو لا كونتر رياكسيون إلكترونيك أنالوجيك SMP5. اوكي دونك لا كونتر رياكسيون، دونك البرانسيب تاع لا كونتر رياكسيون هو نشوفو البرانسيب تاع لا كونتر رياكسيون. La contre-réaction, le principe de donc j'ai le principe de la contre-réaction. Le principe de donc نرسمو واحد الشيما ديال هاد الكونترياكسيون. دونك فهاد الكونترياكسيون هي دونك البرانسيب تاعها هي دونك عندك هنايا واحد البولاريزاسيون بلوس موال، عندك هنايا اش واحد لا فونكسيون دو ترانسفير اش. اوكي دونك عندك هنايا بي، هاد بي نشوفوها شنو كتعني. دونك عندك هنايا هذا اكس اس. اوكي لا طونسيون ممكن يكون لا طونسيون ممكن دو سورتي، ممكن يكون لو كورون دو سورتي. هذا X prime E, la tension d'entrée. Ok? Donc la tension d'entrée. Donc là, il y a XE ou là, il y a XR. Ok? De la réaction. Donc il y a X qui est la tension ou là, le courant de réaction. C'est XE. Donc c'est le schéma. Donc c'est ça. Ça, c'est le schéma. Effectivement, le schéma. De base d'une contre-réaction, Ok. Donc c'est ça le schéma de base de contre-réaction. Donc je B, donc H, il y a la fonction de transfert. B, il y a le taux de rétroaction. Taux de rétroaction. Ok, rétroaction. Avec BH. BH. Ok. BH, il y a le gain du boucle. Donc le gain du boucle. Il y a deux boucles. Donc, comment je vois le gain du boucle? Donc là, je vois la fonction de transfert d'élèves. Donc la fonction de transfert d'élèves du cercle. Donc عندك هنايا H وعندك B. Donc أول حاجة نقول لك donc la fonction de transfert هذه تاع الشيما ديال الكونتر رياكسيون. Donc la fonction de transfert de contre-réaction. Okay. Contre-réaction. Donc la fonction de transfert de contre-réaction qui est telle. Donc il y a H'. Donc H' donc H' il y a XS sur X'. Ok. XS de sortie sur X'. Donc XS sur X'. Donc là, il y a H sur 1 plus BH. Donc, la fonction de transfert de la contre-réaction H' est égal à XS sur X' est égal à H sur 1 plus BH. Donc, B, il y a le taux de rétroaction. Donc, il y a BH. Donc, BH, il y a le gain du boucle. Il y a le boucle. Donc, boucle. Ou 1 plus BH, هذا المقام
le facteur de rétroaction. Facteur de rétroaction. Donc là, هو le principe de la contre-réaction. Okay. Donc, غادي نشوفوا الحاجه اللي هي مهمه très امبورطون فهذا الكور. دونك الحاجه اللي هي مهمه في هذا الكور هو لي تيب دو كونتر رياكسيون. دونك لي تيب دو كونتر رياكسيون. دونك دو لي تيب شحال لي تيب هما 4 لي 4 تيب دونك لي 4 تيب. Donc, 4 types de contre-réaction. Oui. Donc, très important. أهم شيء في الدرس الثاني ديال الإلكترونيكا أنالوجيك سي بي 5 أهم شيء très important وغيكون في الإكزامان هو هاد لي 4 تيب. لي 4 تيب دو كونتر رياكسيون هما 4 تيب. دونك واخا نشوفوهم كاين سيري باراليل سيري باراليل. اوكي دونك أول شيء غادي نشوفو أول تيب لا بروميير تيب هو أول شيء contre-réaction série parallèle. Donc série parallèle, contre-réaction, série parallèle, série parallèle. Donc, série parallèle ou bien tension. Ok. Donc, ou bien tension. Série parallèle ou bien tension. Donc, خصنا نشوفوا لو شيما تاعها دونك ديال كونترياكسيون سيري باراليل. دونك هي لو شيما تاعها هي دونك كنديرو هنا لامبليفيكاتور هنايا لو رياكسيون كيكون عندنا هنايا لو رياكسيون دونك اش عندنا هنا طونسيون دونك غيكون عندك طونسيون في لونطري وغيكون عندك طونسيون في السورتي. دونك هي بالتالي دونك سي سا ولكن بريزون رد البال هنايا. دونك رد البال دونك عندك هنايا سيري طونسيون رد البال. دونك هنايا غيكون هكا بالعكس. دونك رد البال دونك هذا حيت عندك طونسيون هكا طونسيون كاين في الثاني. دونك رد البال هذا غيكون هكا. اوكي دونك هنا يكون عندك في اس حيت عندك طونسيون قلنا دونك عندك طونسيون يعني في السورتي ولا لونطري غيكون لا طونسيون. دونك عندك هنا لا طونسيون
في دو اس. عندك هنايا في بريم، حيت كيما قلنا الكونتريكسيون تاعها هي يكون عندك هنايا اكس بريم او، هنا يكون عندك اكس او، هنا يكون عندك اكس ار، وهنا يكون عندك اكس اس. دونك اكس شنو هي اكس؟ واش لو كورون ولا لا طونسيون؟ سا ديبون. هاد الكارتاتيب تاع كونتر رياكسيون. دونك عندك هاد الكارتاتيب تاع كونتر رياكسيون، عندك سيري باراليل. دونك فاش كتبنى هذه السيري باراليل؟ في الشكل تاع الكونتر رياكسيون. وفاش كنفع عليها طونسيون او بيان طونسيون، يعني واش اي ولا في. اوكي، دونك عندك هنا طونسيون. دونك يكون عندك هنا في اس، هنا يكون عندك هنا في بريم او، هنا يكون عندك في او، هنا يكون عندك لا طونسيون دو رياكسيون في ار. اوكي، دونك ردوا البال. دونك سيري باراليل فاش كنفعلها؟ دونك في الشكل. دونك سيري صافي كوا ها هو الشكل تاعها هذا. دونك باراليل لا، هذا مد بريمير. اوكي، والطونسيون كيما قلت لكم هنا في اس، في بريم او، هنا في بريم او، هنا في او، هنا في ار. اوكي، في ار. المهم في هذا الفيديو غادي نعطي لكم لي كونتر رياكسيون. في الفيديو الجاي ان شاء الله كيفاش كنحسبوا كل تيب، كيفاش كنحسبوا لامبيدونس دونطري تاعو ولامبيدونس دو سورتي تاعو. دونك في هذا الفيديو غادي نشوفوا لي تيب فقط. اوكي، دونك هذا هو الكونتر رياكسيون. او لا بروميير تيب تاع الكونتر رياكسيون سيري باراليل او بيان طونسيون. حيت هنا كاع تيب اللي كاينين ديال الكونتر رياكسيون. دونك ردوا البال هذا سيري باراليل طونسيون. ها الشكل تاعو تعرف كيفاش تصمم. دونك سيري كيما كتعرفوا هنا هكا وباراليل. ردوا البال دونك هذا كيكون في الاول والثاني كيكون في هذا. دونك نشوفوا الثاني كونتر رياكسيون. هنا سيري غيكون عندنا سيري. هذا الثاني الثاني والثاني كونتر رياكسيون دوزيام تيب كونتر رياكسيون série. Donc très important, très important. Donc je te le dis pour le bien هذا اللي تحط فيك في l'examen. Donc série ou bien courant tension. Donc je te le dis هنا courant tension. OK, courant tension. Vous allez connaître courant. هنا تهضر لان هذا هنايا يكون عندك لو كورون فاش لو كورون في هنايا هذه كتكون هنايا هذه كورون يعني تكون في لا سونتي ولا طونسيون غتكون في لونطري. اوكي، في لونطري. دونك كيفاش تكون الشكل، كيفاش يكون هذا الشكل تاعو؟ قلنا لا سيغ يكون بحال هكا اسمع ولا سيغ في هنايا دونك غيتغير. دونك يكون دونك كيفاش يكون بحال هكا ولكن الشكل لا فورم يكون بحال هكا ولكن في هذا حيت عندك سيري. دونك كيفاش غيكون هذا غيتحيد. دونك هذا دونك هذا غيكون بحال هكا وهذا غيكون بحال هكا. دونك يكون بحال هكا. اوكي، يكون بحال هكا. اش قلنا؟ كورون بيان كورون طونسيون. كورون ديال هذا. اوكي، طونسيون ديال هذا. دونك طونسيون نخليوها ولكن هنا يكون نديرو فيه الكورون. دونك الكورون هو هذا. دونك قلنا هنا يكون فيه اي اس. هو يكون في اس يكون اي اس. اوكي، يكون في اس. Très important. مزيان. دونك هذا لو تيب نتاع الثاني لو كونتر رياكسيون. دونك غنشوفو لو تروازيام تيب دو لا كونتر رياكسيون. لو تروازيام تيب دو لا كونتر رياكسيون.
شفنا الاول سيري طونسيون سيري باراليل، ثاني سيري اش بقى باراليل سيري باراليل اوكي باراليل سيري باراليل. دونك الثالث نشوف فيه نشوفوا باراليل اوكي نشوفوا الثالث باراليل. parallèle, ou bien tension courant. اش قلنا سيري قلنا فيه اللي عقلتو سيري هي مثال سيري كورون تونسيون باراليل العكس تونسيون كورون. دوك قلت لك خطاب عندك هنا خطاب باراليل، دوك ما غاديش يكون بحال هكا حيت هذا سيري هذا مع هذا هذا سيري نفس الطريقه. دوك باراليل كيفاش غيكون شي مثال غيكون هذا مع هذا اوكي غيكون هذا دوك هذا يكون هكا. دوك كيفاش غيكون غيكون هذا بجوج مع هذا وهذا غيكون بجوج مع هذا اوكي غيكون هذا واحد هذا الشيء غيجي من هنا دونك قلنا التونسيون قبل هذا لا فورم تاع باين هذا غيكون مع هذا وهذا غيكون مع هذا نفس الطريقه هذا غيكون مع هذا وهذا غيكون مع هذا. دونك التونسيون كورون هذا الاول هو هذا. دونك هذيك هنايا التونسيون في اس باين كورون دونك عليك هنايا كورون دونك يكون عندك هنايا اي بريم اي ار تونسيون باين يكون عندك في اس هنايا اوكي. دونك واخا نديرو هكا دونك اش غيتغير في الشكل غيتغير هنا غيتغير هنا وهنا غيتكبر عليه باراليل دونك وغيتغير حتى هذا اللي عندك هنا فوق مزيان. دونك قلنا هذا مع هذا اوكي هذا مع هذا حيت عندك باراليل نفس الطريقه باراليل هنا اوكي. دونك هذا جينا مع هذا اوكي هذا مع هذا دونك نفس الطريقه هنا هذا مع هذا وهذا مع هذا اوكي. اش بقى لنا عندك طونسيون هنايا اوكي فين طونسيون وهنا يكون عندك هنا في اس هنا اللي سبق يكون في الاخير في اس كورون هنايا دونك يكون عندك هنا اي بريم اش عطاتني اي حيت عندك هنايا النوت وتكون عندك هنايا ار كورون دو رياكسيون ار فوالا دونك كونتر رياكسيون parallèle ou bien tension courbe. Donc très important. كيما قلت لكم اخر الطلبه في هذا الفيديو غادي نشوفوا لي تيب نتاع كونتر رياكسيون يعني مش ملاعب فقط. في الفيديو الجاي ان شاء الله راه غادي نشوفوا كيفاش تحسب لابيدونس دونطري اي لابيدونس دو سورتي. لابيدونس دونطري هي زد او، لابيدونس دو سورتي زد بريم او زد بريم اس. كيفاش تحسبها كل وحده كل تيب خصك تعرف كيفاش الطريقه تكنيك كيفاش تحسبها. تري تري امبورطون مهم بزاف هذا ديك تيب نتاع الكونتر رياكسيون. بقات لنا 4 سيب. اش بقات لنا الى عقلتو درنا في الاول درنا سيري باراليل
ياك درنا في الثانيه سيري سيري درنا في الثالثه باراليل باراليل اش بقات باراليل سيري اوكي بقات باراليل سيري ولا حطيت هنايا درنا في الاولى كاع درنا سيري باراليل اش درنا هنا درنا طونسيون طونسيون عقلتو الثانيه درنا سيري اش درنا هنايا كورون طونسيون فهمتي عقلتو ولا لا دونك اخي الطالب راه خصك ضروري تحفظ هذا الشيء ضروري في الثالثه باراليل هنايا طونسيون كورون الرابعه اش بقى باراليل سيري وهنا يكون اش يكون هنا كورون كورون هي اللي بقات كورون كورون اوكي نقدر نديرو هذا الرابعه اش قلنا الرابعه الكونترياكسيون باراليل سيري اوكي باراليل سيري هي وهنايا اش قلنا كورون كورون ou bien coron coron. Ou bien coron coron. Donc, parallèle. Donc, parallèle, parallèle. إذا أخي الطالب خاصك تعرف كيفاش تسمها باراليل كيفاش غيكون واش غيكون هذا الشكل ولا لا راح يجي مزيان غيكون هكا ولا لا دونك لا نعم يبقى كاين باراليل باراليل هذه باراليل ولكن عندنا سيري دونك ما عادش نقدروا فيه شكون غيتغير هذا عندنا سيري دونك السيري كيفاش غيكون هذا مع هذا وهذا مع هذا لا المهم هذا غيكون هنا في السؤال اوكي غيكون هذا هذا يكون هكا وهذا يكون هكا حيت بقى سيري هذا ترتيب مهم فهذا مهم ولكن هنايا لا الاول هو الاخير اوكي الاول هو الاخير عندك كورون هنايا دوك يكون هنايا اي اس هنايا كورون هنايا دوك يكون هنايا كورون اي بريم او اي دوك تبقى هي هنا تغير هذا يتغير هو هذا اوكي دوك هو اي بريم اس ولا اي اس ou اي اس لو كورون اي اس اوكي دونك هادو هما لي كتختيب نتاع الكونترياكسيون دونك في هاد الفيديو شفنا لو برانسيب نتاع الكونترياكسيون شفنا عاوتاني لي كتختيب نتاع الكونترياكسيون دونك هذا لا ريزومي تاع الكور فهمتي تاع الكور لو بار لي كتختيب دونك لي كتختيب نتاع الكونترياكسيون قلنا نعاودو ليهم اشنو نديرو دونك هذا هو باغ دونك نمسح كاع نعاود ليهم واش عقلتو مزال دونك اول تيب اش قلنا دونك عندنا في اول تيب سيري باراليل اوكي ولا نقولها كذلك سيري باراليل ولا طونسيون اوكي ولا كنقولها طونسيون المهم طونسيون الثانيه التيب الثانيه سيري او بيان طونسيون كورون طونسيون كورون سيري هي هذيك لا الاولى سيري باراليل او بيان طونسيون الثانيه سيري او بيان كورون طونسيون courant. ثالثة parallèle ou bien accéléré, tension courant.
تونسيون. والرابعه والاخيره هي باراليل سير العكس ديال هذه، العكس ديال هذه. هنا عندك تونسيون بلس، هنا يكون عندك هنا كورون كورون. اش قلنا لك في الطلب هذا فاش كينفعنا في الشكل في الشيما تاعو نتاع الكونتاكت ديالكسيون تاعو. هذا كيكون في العنطري، هذا كيكون في الوسطي. هذا الاول فاش كينفعنا واش لا تونسيون ولا الكورون. هذا الاول كيكون في الوسطي وهذا كيكون في الاول في العنطري. اوكي نفس الطريقه هذا وهذا وهذا. فوالا سينا فهمت الفيديو اخوات الطلبه. الفيديو الجاي ان شاء الله غادي نكملوا، غادي نشوفوا كيفاش كتحسب كيما قلت لكم لامبيدونس دو طري ولامبيدونس دو سورتي ديال هذه وديال هذا وديال هذا وديال هذا، وغادي يكون في الامتحان كيكون عندكم ليكزام في الامتحان هذا وفي التيت كذلك. اي جامعه كيف ما تكون في الالكترونيك انالوجيك اس ام بي 5. بون كوراج.